السلام عليكم، أهلا بكم في هذا التيتوريال الجديد في هذه الحلقة الجديدة من المشخص في البيطرة. في هذا الحصة راح نتناول مرض من أمراض تاع ليبوتيريمينو. اسم المرض en français c'est le piétin. Le piétin. اسم تاعها en anglais c'est faux-trot أو هوفروت. باللغة العربية هي تعفن القدم أو تعفن الحافر. Le piétin, d'où le nom piétinement. Piétinement, c'est-à-dire la boiterie. Définition de la maladie. C'est une maladie bactérienne, longicaussale et Diclobacter nodosus, contagieuse par différentes voies d'un animal à la totalité de troupeau. C'est une maladie du pied. هذه المرض تقيس فقط l'organe pied du ليبوتيريمينو. Elle se définit comme une nécrose de la jonction peau-corps. إذن هي تنركز الوصلة ما بين الحافر والجلد. الحافر والجلد الذي يقع ما بين les deux corps du sabot تاع الحافر الواحد. هذه البكتيريا تفرز امبروتياز ولا انتوكسين ديرمونيكروتيك، معناتها يدير لا نيكروز دو ديرم entre la peau et la corne, la jonction peau-corps. En anglais, horn skin ou skin horn junction. ما بين les deux ongles كاين un espace interdigité. في l'espace interdigité كاين la jonction skin horn ولا la jonction peau corps. هذيك يصير فيها la nécrose. En anglais c'est faux-trot معناتها تعفن القدم أو هوفروت معناتها تعفن الحافر. le piétin بمعناتها الداحوس أو مرض العرج. لكن هذا الاسم من الأفضل نتفاداوه لأنه مشي برك لو بيتا هو اللي يدير لنا العرج. كاين أسباب أخرى للعرج. روت يعني تعفن روت. ليبيديميو كلينيك اي كلينيك. إذن شفنا لاجون كوزال سي اون بكتيري انايروبيك معناتها c'est-à-dire elle ne survit pas au milieu dans un milieu enrichi d'oxygène. Elle ne résiste pas à la présence d'oxygène. Parmi les facteurs les plus prédisposants, on a de l'humidité, de la litière et du sol. إذن من العوامل المفجرة للمرض والتي تساهم في نمو وتكاثر البكتيريا ديكلوباكتر نودوسيس هي الرطوبات الأرضية. كي يدخل le clinicien vétérinaire dans une bergerie ولا dans un élevage ولا dans un écurie ويلقى des trous، يلقى un sol sans litière، يلقى du fumier condensé l'un sur l'autre.
le fumier d'une époque est condensé sur le fumier d'une autre époque, d'un autre يعني تاع مرحلة تاع إلفاج واحدة أخرى. يعني ليجيان إنول كيف يقولوا نلقاو دي تخو لي تخو هذو راح تتلمت فيهم ليميديتي، راح تتلمت فيهم الرطوبة. عندنا ثاني لي تروماتيزم سور ليسباس انترديجيتي الذي يساهم في لا بينيتراسيون تاع ديكولوباكتر نودونسيوس في لا جونكسيون بو كور. l'hygiène soit médiocre soit nulle, comme ici en Algérie. L'élevage généralement traditionnel avec hygiène nulle. إذن هذا عندنا la bactérie Dicolobacter nodosus étant sécrétée normalement par le tube digestif dans les fécès vont contaminer toute la litière, toutes les litières de l'élevage. عندنا le piéta c'est une maladie contagieuse تبدأ بأن أنيمال وتنتقل للحيوانات الأخرى. يبدأ أن حيوان واحد فقط يعرج وينتقل العرج نسبة كبيرة من الحيوانات. عند النسبة ما نقدروش نحدوها بعامل واحد، لها علاقة بعدة عوامل، لها علاقة بلا فيريلونس دو لا سوش، لها علاقة بلي فاكتور انفيرومونتال، لها علاقة بالهيجيان مثلا ليميديتي، لها علاقة بالإيمونيتي السيستم إيمونيتير دو لانديفيدو، لها علاقة بالكونتكست لا سونتي دو بيي. هل في اللحية عنده الفكرة تاع لا سونتي دو بيي، الكونتكست تاع لا سونتي دو بيي، صحة القدم، سلامة القدم، اتجاه جميع الأمراض. هل هو فاهم الخطورة تاع لابواتري وش تأدي لابواتري، لمن تأدي لابواتري. ثاني من بين العوامل تاع الديكلونشمون de la maladie dans un élevage sain, c'est l'introduction d'un animal infecté dans un élevage sain, considéré comme ça. احنا بما انه l'élevage تاعنا traditionnel دو بوين دو في كونتكست الجيريان، يعني كي نقولوا ليلفاج تراديسيونيل الجيريان مش كيما تاع البلدان الاخرين. كي نقولوا احنا ليلفاج تراديسيونيل ومين نفهم باللي راني في الكونتكست تاع لي زيلفاج الجيريان، نفهم مباشره انه ليجيان نول جينيرالمون ليجيان نول. جينيرالمون الكارونتين ما كاش كارونتين، لانه باه دير الكارونتين في ليلفاج تراديسيونيل الجيريان لازم عندها بلاصه واحده اخرى، لازم ماكله واحده اخرى، لازم تفاكسيهم قبل ما تدخلهم مع القطيع الاصلي. القطيع الجديد لازم يتفاكسا بالفرنسي كيف نقولوا l'élevage à introduire doit être vacciné pour toutes les maladies considérables dans cette région, dans cette époque, dans ce temps.
يعني dans la saison تاع l'élevage avant de les introduire avec les animaux de troupeau sains. أيضا من بين يعني هذا لا مالادي لو بيتا يعتبر من أكثر الأسباب ويكون على القمة نتاعها تاع الليمنس تاع لابواتري. الليمنس هي لابواتري، ليم تو ليم يعني يعرج. الناس هو سيفكس يضاف في لونجلي باه يزيد في الشدة تاع والحدة تاع الكلمة. ليمنس هي العرج القوي الشديد. دي مومبر اتي. إذن الحيوان راح يرخي يستريح يرخي لو مومبر اتي، لو مومبر دو بي اتي، وراح يستند بالجسم نتاعو على لي مومبر لي زوتر مومبر كي نو سون با افيكتي باغ سيت مالادي. نشوفوا انه في المشية يبدا العرج. كيف يبدا العرج؟ هو يرخي يستريح من القدم المصاب ويضع كل مركز الثقل على الأقدام الباقية، ولا يحاول أن يضع قدمه بقوة على الأرض لأن ذلك يشعره بالألم. يعني l'animal ne pose pas son pied sur la terre, il prend l'appui seulement sur les pieds des autres membres sains. D'où le phénomène de boiterie, de piétinement, de lameness. قلنا من بين كي تروحوا تشوفوا في لي كور في الدروس تاع الغرب الليمنس في بعض الكونتكست تعني مباشرة لو بيتا. الليمنس بعض الناس تعتبرها مباشرة الليمنس. طبعا هذا في بعض الأحيان يكون خطأ، في بعض الأحيان يكون صحيح. إذا كنا نهضروا على ان élevage atteint par le piétin ونحاولوا نديروا une éradication totale de cette maladie de cet élevage، كي نهضروا على الليمنس نقصدوا مباشرة البييتا، ولكن من الأفضل تفادي هذا الابيلاسيون وإعطاء كل مرض إعطاء له الاسم الخاص به. إذا كان الحيوان مصاب بالبييتان، عادة les antérieurs qui sont touchés, les membres antérieurs qui sont les plus touchés que les membres postérieurs. Les membres antérieurs, généralement, les deux membres sont atteints simultanément. ومن بين لي سيمبتوم من بين لا كلينيك واللي هذا هو اللي يهمنا، لأنه الحصة اسمها المشخص في البيطرة لو كلينيسي أو فيتيرينير، يكون طايح الحيوان على لي جونو نتاعو وياكل. Donc l'animal prend l'appui sur les membres sains. Parfois, si les membres antérieurs sont atteints, il prend de l'herbe par les genoux. يقعد على لي جونو تاعو، ونلقاو علامات خاصة إذا بطاه هو ياكل على لي جونو، نلقاو العلامات تاع في بعض الأحيان perte du poids، وفي بعض الأحيان نلقاو ديزيسكار، ولكن هذه نادرة بزاف.
لانه علاه ما نلقاوش لي زيسكار. النادره تاع اللي نلقاو لي زيسكار لانه الحيوان اللي هبطا بزاف بالبي تاعه راح يولي يدير ديكوبيتيس لاتيرال، ديكوبيتيس استرنال بوي لاتيرال. كي يدير ديكوبيتيس لاتيرال يولي ما يقعدش على لي جونو، وبالتالي ما نشوفوش لي زيسكار. ولكن في بعض الاحيان ممكن نشوفوها، ما نستبعدوهمش هذا. ولكن لو بلو جينيرالمون اوبسيرفي سي لا بيرت دو بوا سور لو جونو. La perte de poids due à l'utilisation excessive de cet organe, le jaune. Un état fébrile peut être observé. Un état fébrile peut être observé. ممكن نلاحظوها ممكن ما نلاحظوهاش. وفي القطيع دو بوين دو في تروبو ممكن بعض الافراد فيهم الحمى، ممكن بعض الافراد ما فيهمش الحمى. يعني ممكن تكون الانفكسيون جينيراليزي، وممكن تكون لوكاليزي سولمون سور لو بيي اتي. خاصة مع الحمى مع لا فيفر l'animal peut présenter de weakness. الويكنس الثاني بلونغلي ويك ضعيف. الويكنس هي لا ليتارجي، هي لا فاتيغ، هي لا ليتارجي، لا فاتيغ، الويكنس بعدة أسباب. أولا من الألم، من لا دولور كي لو بي لونجوندر، وكاين من لا ديمينيسيون دو لا بريز اليمونتير. دوك كي يجيه السطر في رجلو عنده لو بي تاعو يتاخر مع القطيع، يتاخر يتخلف مع القطيع، راح ينقص في لا بريز اليمونتير، وبالتالي راح تنقص عنده الانرجي، وبالتالي راح تسبب له ليتارجي. عندنا baisse de la performance à l'échelle de l'animal et de troupeau. À l'échelle de l'animal et à l'échelle de troupeau. واش معناتها؟ كي تكون لا كونتاجيوسيتي معناتها عندنا عدة حيوانات مصابة، إذا راح القطيع راح يتخلف في المشية، بالتالي راح تكون لا بريز دو نوريتور ناقصة، بالتالي لي بيرفورمانس ناقصة. كي يكون سير لو جونو مثلا، اذا كان انمال ما يقدرش يدير لا مونت ولا لو مونت، اذا ما يقدرش يدير لا صاي ناتورال. اذا يكون عندنا خساره، روتار دو كرواسونس، يكون عندنا بما انه كاين ديمينيسيون دو لا بريز اليمونتير، يكون عندنا روتار دو كرواسونس جي ام كي moindre. Dans certaines situations non traitées, où la bactérie تاكل في la jonction peau corps، ممكن توصل ودير une ouverture vers la troisième l'articulation phalangienne، وتسبب une arthrite septique. difficile à traiter. تخيلوا نتوما l'articulation شحال يوصلها الانتيبيوتيك باه ينحي هذيك لا كونتيتي دو لا شارج بكتيريان، لا كونتيتي بكتيريان ولا لا شارج بكتيريان. تخيلوا وين جايه في لا تروازيام فالونجيان في البي. l'organe étant n'est pas irrigué bien irrigué par le sang. تخيلوا انتم الانتيبيوتيك ديروا ان انترا مسكولير ولا اونسيكوتاني شحال دير باه يوصل لورغان هذاك، شحال دير من لا كونتيتي وشحال دير من انجور. اذا في بعض الحالات
وين كاين في المناطق وين ينتشر لي لوسيلي بوشير كوم والفارسيا ماغنيفيكا وكاليفورنيا هذو ممكن يسبون يحطوا البيض نتاعهم على لو بيي اتيا ويسبونه ان مياز ابلي مياز بودال ما بين في ليسباس انترديجيتي entre les deux onglons لانه لا بكتيري ديجير لو تيسي مو اذا راح تخلي دي سينيومو راح تخلي ان تيسي فيفو فيزيبل à l'extérieur يعني سهل سهل وضع البيوض فيه البيوض تاع هذا الليموش اذا من بين لو تريتمون راح يكون لادمينستراسيون دي ليفيرميكتين ا تيتر بريفونتيف le diagnostic se fait avec les maladies qui engendrent la boiterie. عندنا scald أو la dermatite interdigitée, le panari. هذه inflammation de l'espace interdigité. ما تقيسش la jonction peau-corps. بعض العلماء قالوا la dermatite interdigitée peut provoquer le pied, peut déclencher le pied. الكود هي la dermatite interdigitée contagieuse ovine ولكن هذه تقيس لنا le bourrelet coronaire de Sabo ثاني هذه تقيس la jonction peau-corps ثاني هذه ولكن هذه جينيرالمون تكون غروند كونتاجيوزيتي فيها وباه ديفيرونسيها ثاني في الحالات المتقدمه يكون كاين اندرانين يعني اقتلاع تاع لونغلون توتالمون. لاميوباتي نيتريسيونيل كان يتسبب لنا لا بواتري لانه تقيس لي ميسكل دو لا كويس ممكن دير لنا لاتروفي او لا ديستروفي ميسكولير دو لا كويس تسبب لا بواتري ورانا درنا حلقات في اليوتيوب عليها لا فوربيور سي لا بودوديرماتيت اسيبتيك هنا عندها علاقه بلاسيدوز عندها علاقه بليبيديميو كلينيك دو لاسيدوز ندرسو لاليمونطاسيون تاع ليلفاج ندرسو لي كلينيك تاع لاسيدوز ماشي لو بو surtout le point de diagnostic différentiel c'est que il n'y a pas de lésio de nécrose ou de signomo ou de tissu mort sur le pied, au niveau du pied. Le pied est totalement sain de l'extérieur, au moins de l'extérieur. La fourrure, كي نمسو القدم نمسو لو بي لو صابون نحسوه سخون sur aussi comme la côte comme la dermatite interdigitée contagieuse ovine cette maladie c'est la fourbure c'est-à-dire la fourbure touche aussi le bourrelet coronaire au toucher elle est très douloureuse le sabot elle est très douloureux. Les fractures, le point de diagnostic différentiel, c'est que dans les fractures, l'animal ne prend généralement jamais l'appui sur le membre atteint. Oui, le membre atteint. Qui connaît une fracture, في la cuisse ou le canot ou la jambe.
يكون ولا لو فيمور الانيمال ما يحطش رجله تماما على الارض. لابسي دو بي باه نفرقوا بين لابسي دو بي و لو بيتا لافيكسيون جينيرالمون اسيمتريك معناتها تكون جينيرالمون عفوا لو بيتا يكون سيمتريك معناتها لافيكسيون تكون عفوا لابسي تكون اسيمتريك لابسي تكون غير متوازيه غير يعني كي نديرو لو بلون ساجيتال تاع لو سابو تاع لو بي نلقاو انتفاخ في الجهه لاترال اكثر من الانتفاخ في الجهه الميديال ولا العكس. هذه في لو لابسي دو بي في البيتا نلقاو اون سيمتري نلقاو اون سيمتري معناتها الجهه البرانيه كيما الجهه الداخلانيه صوف اذا كان عندنا الاندرانين هي اقتلاع تاع لونغلون وكان سبب لنا لارتريت عفوا ممكن نلاحظوا اون اسيمتري عندنا لي مالادي ا ديكلاراسيون اوبليغاتوار كوم لا فيفر افتوز. لا فيفر افتوز ثاني تحتاج اون اوتر سيونس فيها ثاني لابواتري doit être différencié avec le pied. Le traitement, il doit être contrôlé par un programme d'éradication qui touche le troupeau dans son ensemble. إذن le pied ما يصحش نعالجو حيوان واحد ونخلو بقية القطيع. اللهم إلا إذا dans certains contextes وين dans certaines circonstances وين يكون عندنا حيوان واحد مازال لا كونتاجيوزيتي ما صراتش على لو ريسك دو تروبو مازالت نقدروا نعزلوا الحيوان المصاب وهذا يدخل من بين لو بروتوكول دو تريتمون عزل الحيوان المصاب. لو بروتوكول دو تريتمون يدخل ثاني عزل الحيوان المصاب لانه لا مالادي ايطون كونتاجيوز. Le programme d'éradication en Algérie est trop difficile, parfois est impossible. عليه نظرا la conformité de la maladie, le contexte épidémiologique de la maladie. دوك انت كي تعالج حيوان واحد ولا تعالج ان بورسونتاج دي مالاد ان بورسونتاج دي مالاد. مثلا المرضى هما 20 وتعالج 3 ولا زوج ومن بعد كي يبراو يعاودوا يتكونطاميناو هكا كي قبيل ما درت والو راك ما درت والو هنايا. l'hygiène est nulle. Ça sert à rien تروح دير لي زانجيكسيون تاع دونتيبيوتيك ومن بعد تعاود ترجعوا داخل للزريبه وين كاين ليلفاج نيول وين كاين لا بكتيري ديكولوباكتر نودوسيس. ما عندها حتى اهميه. Le traitement se fait par l'administration de la télosine 5 ml à 20%, 1 gramme par tête adulte, par voie IM 3 jours consécutifs, plus de l'oxytétracycline longue action 7 à 8 ml à 20% par tête adulte, IM par voie intramusculaire.
Parfois intramusculaire 3 jours consécutifs. L'application d'un topic à base de tétracycline sur spray ou d'antibiotiques, généralement le chlortétracycline, 2 fois par jour pendant 7 jours. Après faire nettoyer le sabot, faire éliminer la terre, faire éliminer les pierres, faire éliminer la vaccination. Parmi la vaccination entre dans le programme d'éradication, le parage de pied, si elle est nécessaire, elle permet d'éliminer une charge bactérienne très élevée et faciliter la pénétration de la solution de parage, le foot bathing, حمام الأرجل, حمام القدم, le bain de pied, comme les sulfates de cuivre, le sulfate de zinc ou le formalin. Foot bathing. soit pédoluve soit rotuluve. نقدروا نستعملوا le sulfate de zinc, le sulfate de cuivre et le formalin. كل واحد عنده inconvénient وكل واحد عنده avantage بالنسبة يفرقوا على الآخر. إذن البروغرام تاع الفوت بايثين تاع لو بان دو بيي إذا كان مخفف نقدر نستعملوه كوم ميزير بريفونتيف برك. إذا كان مشدد، لو كنا تشددنا في لو بان دو بيي في علاج لو بيي تاع نقدروا نستعملوه كوم كيوراتيف. إلا اللي غا في فيديو آخر إن شاء الله. وكاش سؤال ولا أطرحوه.